السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا سلیم اختر۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل نواں مول۔ اڄ جیڑھا نا کھٹی کن میکوں چٹی ڈھیر پئے ڳئی ہے۔ میں دنیا دا کوئی کم میں نہیں چھوڑا، ہر کم وچ پنگا گھنداں۔ تے اے جیڑھے نا رکشے چلا گھنداں میں، رکشہ چلائے میں 500 روپے میری لڳی ݙیہاڑی۔ تے مستری دا جیلے تہاکوں بل ݙکھیساں، تہاݙا ہاں ہس ویسی، میݙا تاں ہاں ہسیا ٻیٹھے۔ بکھ لڳی ٻیٹھی، او بکھ لہہ ڳئی میری۔ جیڑھے پیسے ݙسن، کہ تہاݙا اتنا بل آسی۔ تے کھٹی کن چٹی ودھ ڳئی مارکا۔ تے میں اپݨی تصویر ایں نہ ہݨیندا، اڄ میݙا ہاں نہیں تھیندا۔ ݙٹھے وے ہر پاسوں کھولی ٻیٹھے، قصور ایندی کونی۔ تے قصور صرف وݙی قصور میݙی ہے مستری، میں نا۔ اچھا، اٹھی ڄل روٹی کھا گھن۔ تے سݨ تاں سہی۔ اصل، سݨ تاں اصل قصور میݙی ہے جو کیوں کھٹی کرݨ آیا ہم 500 روپیہ۔ میں فی الحال اس ٹائم لیہ ٻیٹھاں، لیہ شوگر مل دے نال۔ تے مستری بھلر چوک، مستری جیڑھا کھڑا نا سامݨے، اے ٻہوں وݙا با اعتماد ادارہ ہے۔ تے ایندا جیڑھا استاد دا تاں ناں گھناں نا، اوندا استاد دا ناں کیا ہے؟ استاد عارف ننا۔ ہاں، استاد عارف عرف ننا۔ ٻہوں وݙا کاریگر ہے۔ تے سستان مہانگ تاں ہر جاہ تے ہوندی ہے، تھوڑا جیہاں مہانگا ہے۔ استاد ننا آپ ہے، شاگرد تاں ایندا توں گھٹ ہے، ایویں نا؟ شاگرد اوندا تھوڑا جیہاں گھٹ ہے مہانگا، تے استاد چنڳا مہانگا ہے۔ اے تساں لیہ دا نظارہ ݙیکھ گھنو، لیہ شوگر مل دا۔ اے زور شور اچ۔ گنا شنا ہووے نا تاں بھیڄ ݙتا کرو۔ نا، گنا آوݨے تے ٻیا نا، با اعتماد ادارے، کݙہیں موٹر سائیکل خراب تھیوے نا، تے چنڳی چمڑی پٹیندے۔ اے استاد۔ روٹی میں نہ کھاندا تاں روٹی اپݨی آئی پئی ہے۔ کھاؤ تساں آپ۔ ٻئے شاگرد کوئی تیرے؟ چھوٹے جن بیمار ہے۔ روٹی کھا کے پچھے آسیں۔ روٹی کھا کے نشو دی دکان ہے، اتھیں آئے کرو تے بݨوائے کرو موٹر سائیکل تے، لیکن میں تاں رڄیا کھڑاں۔ استاد قسطاں کریسیں، نقد گھنسیں پیسے؟ پیسے نقد گھنسیں۔ پہلے؟ پہلے۔ کم کر کے۔ ٹھیک ہے۔ کم تاں تھیوݨے، جیڑھا ہݨ کھولی ٻیٹھے صاحب زیرے۔ تے ݙوجھا نا، فالتو کم نہیں میں کریندا۔ بندہ صحیح ہے، مطلب جیڑھی شے خراب ہے تے اوہو یاد ہے پاؤ۔ اے کھلیا پیا وی ایندا موٹر سائیکل۔ اے بھلر چوک وچ موجود ہے تے اے جیڑھے نا، ایندی ہٹی، تیری ہٹی دا ناں کیا ہے؟ لغاری ہونڈا سروس۔ تے بندے چنڳا ہے۔ میں تاں ایں کنا نا موٹر سائیکل بݨواواں۔ تے بلی مارے تاں صحیح ہوندن، ݙٹھے وے، مہانگے کونی۔ اے کھڑے وے۔ 200، 400، 1260 روپے کوں ڈھیر تک ونی ایندا ٹیوننگ دا۔ تے اے جیڑھا نا، میرا رکشہ اے کھلیا پیا وے۔ ولا تہاکوں نظارہ ݙکھاواں ہک دفعہ۔ ہاں، با میکوں معاف کرائے، میں آمنے سامنے نہ آندا تہاݙے۔ جو میرے جیڑھے نا، ایہو تھیا ٻیٹھے۔ ہاضمہ ہلیا ٻیٹھے۔ ہاضمہ ہی ہلیا ٻیٹھے، پیسے ڈھیر لڳدے پن، کھٹی کن چٹی ڈھیر لڳدی پئی۔ تاں روٹی کھا کے ایکوں بݨا چا، نہیں تاں میری طبیعت خراب تھیندی وی ایکوں ݙیکھ کے۔ 500 روپے کماتا ہوں، اسٹیمیٹ لا ݙتے ہوں، کاکا، 2000، 2500 تیرا بل ہے۔ تے باہݨ ویڈیو دا کریندے پئے اینڈ۔ تے جیڑھے میرے چینل تے نویں ہیوے، اخیر تے آہدا پیاں، ہر کوئی تے پہلے آہدے میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے گھنٹے والا بٹن وی ٹݨک کر گھنو۔ تے جتھاں وسو تے خوش وسو۔ تے اللہ سوہݨے دی امان تے تب تک کے لیے اللہ حافظ۔